السلام عليڪم دوستو آئون امير حسن سولنگي توهان ڏسي رهيا آهيو ملاکڙا ٽي وي. ملاکڙا ٽي وي کي لائڪ سبسڪرائب ۽ شيئر ڪرڻ بلڪل نه وسارينجو. اڄ توهان کي ميلو ڏيکاريندس سيد جلال شاهه جو پٺاڻ ڪالوني. اڄ اٿس ٽيون ملاکڙو ۽ هاڻ هلون ٿا ملاکڙي طرف. ملاکڙي کي لائڪ ۽ شيئر ڪرڻ بلڪل نه وسارينجو. وڏي پيماني تي ملاکڙو آ توهان جي علائقي ۾ تمام بهترين ميلو آ لڳ پٺاڻ ڪالوني سائين جلال شاھ جو ميلو جنهن ۾ تمام چونڊ پهلوان پهتل آهن پهلوان بالم ڀيل ۽ پهلوان غلام قادر جکر واه سخت مقابلو آ ببرو چئي ٿو قرض آ شيدي جي الائي ڇا واه ها به ڪري تان جو بچي به مرندا ڪم نه ٿو واه واه ڀيلو واه چانڊيو چانڊي قابو ڪيو سرا جو ڀيلا قابو ٿيو مريو مريو قابو آ قابو آ ها ها مريو واه قابو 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 واه واه چانڊيا واه واه چانڊيا واه ڀيل حرام ٿيو ڀيل حرام ٿيو انعام جو چانڊيو ٻه ڏينهن مونکي ماريو انعام جو چانڊيو اڄ ٽيون ڏينهن مون سان مقابلو ڪري ۽ رئيس لئون خان مري انهن کي ڀليڪار موسٽ welcome ڏنو. تياري ڪندو بادل مري ٻئي زور ۾ بادل تياري ڪندو. واهه جو مقابلو آ پهلوان علي شير مري غلام قادر ڊکڻ انعام جو چانڊي کي چانڊي ڀلي مل ماري آ ڀيل کي واهه واهه پهلوان علي شير واهه علي شير واهه واهه علي شير واهه. واھ ادا سائين گل پوڌو سائين جو چوڻ آ ته مير حسن ٻٻرو جا ضمير شيدي سان وڙهي جا مون سان وڙهي. ادا هڪڙي سان ٻٻرو وڙهندو ڏهن سان ڪونه سائين وڙهندو. ها ها سائين چئي ٿو مون ٻن جو پڙو جا هن سان وڙهه جا مون سان وڙهه. واھ بلان چڪور ٻٻرو لڳي تاري لڳي تاري شيدي ۽ ٻٻرو هوڏانهن بادل مري سائين ۽ سائين ۾ منهنجو ڪم به وڏو ڦاٿل آ. سائين ۾ مڙيو ڪم آ پر ملاکڙي کان پوء ملنداسين سائين. خان مند شورو ۽ پهلوان مقابلو. هن آڏو چانڊيي کي قدر ڪيو چانڊيي جو چانڊيو تمام ٺاهوڪو پر خان مند شورو ۽ مقابلو ڪندا نويد بلوچ. ادا شورا بمبري جو چوڻ آ جي شورو وڙهندو منهنجي همراهه سان ته آشيش سان وڙهندس جي شورو نه وڙهندو ته آء نه وڙهندس. ۽ پهتو آ اسان جو ڀاء علي شير خان گاهو علي شير خان گاهي کي ڀليڪار ۽ موسٽ welcome ڏيون ٿا مهربانيون علي شير گاهو. واه بلوچ ۽ بلا ٿيو مقابلو شورا جو لڳي تاري انعام جو چانڊي کي قدر ڪيو چانڊي جو. هيڏا ڀلا چڪور ٻانڀرو. ادا سائين هيڏا هي ڇڪي ٿو ۽ هيڏا ڀلا اچڻ راشد کٽياڻ مون سان مقابلو ڪري. سائين سائين جو چوڻ آ ته راشد کٽياڻ مون سان مقابلو ڪري. ڀلان جو مقابلو تاري آ چڪور ٻانڀرو ۽ بلوچ بلوچ ۽ ٻانڀرو. جاري ڪرو شمن ڍولڻ شمن ڍولڻ جاري ڪرو واه جاري ڪرو بجلي پاران اسماعيل مڱريو مير حسن چئن ملن کي مون سڏ کان نٿا چئي. شرڪ آهي ڪي اسان ڀليڪار ۽ موسٽ welcome جدا ملاکڙي اچڻ تي فقير حسين فقير ڳاهو ميلي جو مالڪ آ تشريف فرمان ملاکڙي ۾. ۽ رئيس غلام رسول مري بعد مقابلا بادل مري بادل مري ۽ پهلوان سخت مقابلو آ پهلوان بادل مري سائين شوڪت شاهه امن امان جا محافظ پوليس انتظاميا تشريف فرما ملاکڙي ۾ زماندار گلزار گوپانگ انعام ڏيو چانڊيي کي قدر ڪيو علي شير مري جو انعام ڏيو پهلوان کي هيڏا بلوچ کي انعام ڏيو بلوچ پرديسي آندي کي انعام ڏيو بادل مري. تياري ڪندو خدا بخش شيدي. تياري ڪندو خدا بخش شيدي. انعام جو بلوچ خدا بخش شيدي هيڏا بلوچ ننڍي کي انعام جو پرديسي آ ۽ چانڊيي کي انعام انعام جو پهلوان کي ڪڌو کي پهلوان جو ٿڪائي ٿڪائي ڏنو سائين تون به ڪو جوڙ مٽائي ٻئي سان وڙهه تو ٺيڪو کڻ وڃائي ڏنو. ٿڪائي ٿڪائي ته دسڻو آ توکي با بڇڙو ڪري توکي دسڻو آ تبديلي اچي وئي آ تبديلي جھل. ۽ ٻيلو بري پير جو ٻيلو بري پير. تيرهين ڇڏي چوڏهين سرڪار لطيف جو ميلو بادل مري بادل سائين شوق سان بادل مري. اوء ٻروچن کي منهنجي پارت ڪجان ٻروچن کي. مهربانيون اسان ڀاء حسين فقير گاهي جون مهربانيون جنهن انعام موڪليو آ 400 ۽ علي شير خان گاهي جون مهربانيون انعام 200 مهربانيون علي شير خان گاهي جون ۽ ميلي جو مالڪ فقير حسين فقير گاهو جنهن انعام موڪليو آ 400 رپيا پهلوان جو مقابلو جاري آ بادل مري. مري ۽ پهلوان سيد ادا هي ڪرسين جي اڳيان نه اچو ڪرسين کان پوء پاسي واهه جو مقابلو واه واه مري واه واه مري واه ادا خدا بخشي ٿي ڇو جو خدا بخشي ٿي استاد رهي بيگ جو فرزند آ. شيدي بکر شيدي شير شيدي. رهي بيگ شيدي هيڏا برا بجلي ۽ ڍولڻ ملو کان دارگو ننڍو آدم صدر هن جو بلوچ قدر کي پالان ڏنو مهربانيون حسين فقير گاهي جون سائين جو صدقو انعام 400 روپيا ۽ علي شير خان گاهو انعام 200 روپيا. ڍولڻ ملوکاڻي ۽ بجلي پهلوان اسماعيل مڱريو. پهلوان ۽ بجلي پهلوان اسماعيل مڱريو ۽ اهو پهلوان بجلي اسماعيل مڱريو ته تنهنجي مرضي. هيڏانهن پهلوان رسولو ملاڻو ان جو حريف. هيڏانهن پهلوان خدا بخش شيدي ۽ پهلوان نياز سوهو. تياري ڪري پهلوان تياري ڪري پهلوان مير حسن ڀنڀرو پهلوان رسول بخش ملاڻو ۽ پهلوان مرين کي پار ڪري بادل مري آ. ادا رسولا سج ڏسو مل ڏسو. ملاڻو شمن علي ڊکڻ ۽ ڪچڻ ڪوش پهلوان خدا بخش شيدي ۽ پهلوان انياز سوهو. حاجي سلطان خان مري صاحب جون مهربانيون ادا اٿڻ ڏي او ملاڻا او ملاڻا. ساري اسپيڊ پوري ٿي وئي. رسول بخش ملاڻو اهو پهلوان واحد جت ۽ ڀلن گهوڙن جو شوقين رئيس محمد علي خان مري ڪنهن جا هزارين رپيا انعام ڀلا گهوڙا ڀلن ملهن جون تياريون ڪرائي هيل به ٻه ٽي ملهه پيو ٺاهي ڀٽائي لاء رئيس محمد علي خان مري ربران گجڻ ڪوچ ۽ پهلوان شمن علي ڊکڻ، پهلوان شمن علي ڊکڻ ۽ پهلوان ڪچڻ ڪوچ، اهو پهلوان شمن جي واجو ماريو. آ پهلوان راشد علي کٽياڻ، سائين اياز شاهه، پهلوان راشد علي کٽياڻ، هيڏانهن پهلوان خدا بخش شيدي ۽ پهلوان نياز سوهو، نياز سوهو ۽ خدا بخش شيدي، هي شيدي ضلعي ٺٽي جو آ ۽ رحيم بخش شيدي جو پٽ آ، بکر جو ڀائٽيو آ، شير جو ڀائٽيو آ. ۽ مزار خان ابڙي جو 200 بل ٿي ويو، ضمير شيدي ۽ مير حسن تي هاڻ بل ٿي ويو 1200. اوڏو مزار خان ابڙو. تياري ڪري مدد علي ٻٻر. پهرين وارا ٿورا آهن. تياري ڪري مدد علي ٻٻر. ضلعو ٺٽو ضلعو سانگهڙ. شيدين کي ڌڪن جي پرواهه ئي ڪونهي. اهو خانداني پيشو آهي شيدين جو. تون هوشيار ٿي سو پاڻ. اسان ڪو ويڙها ٻئي نمبر جو. ها ها. پهلوان سوهو ۽ پهلوان خدا بخش شيدي، هي پهلوان رحيم بخش شيدي جو پٽ آ، بکر شيدي جو ڀائٽيو آ، شير جو ڀائٽيو آ، انب شيدي جو پوٽو آ ۽ مٽن شيدي جو ڏوهٽو آ، پهلوان خدا بخش شيدي. آ پهلوان خدا بخش شيدي ۽ پهلوان نياز سوهو. پهلوان شيدي ۽ پهلوان نياز سوهو. آ پهلوان آ خدا بخش شيدي ۽ پهلوان نياز سوهو. آ ضلعو آ نواب شاهه ۽ ضلعو آ ٺٽو. سوهو ٺٽي جو آ ۽ شيدي شيدي ٺٽي جو آ سوهو آ نواب شاهه جو آ پهلوان نياز سوهو ۽ پهلوان خدا بخش شيدي. هوشيار ٿي شيدي تنهنجا وڏا اڃا ٻيا قبرن ۾ جاٺا هڻن توکي ڏاهه وسري ويا آهن. اري حاڪم خان خاصخيلي جو 200 بلا سائين سائين رياض شاهه، سائين اياز شاهه ۽ پهلوان راشد کٽياڻ تي وڏي حاڪم خان خاصخيلي اهو پهلوان سوهو اجي واهه جو ماريو. ادا بس بس ادا بس. ۽ حنيف واسي جا 500 بلان تي لڳي تاڙي واسي لا. حنيف جا هزارين روپيا انعام هوندا آهن. حنيف واسو. اهو پهلوان سوهو اجي واهه جو ماريو پهلوان. مدد علي ٻٻر ٻٻر ۽ پهلوان سليم جمالي جوڙ پهريون ڀلي جوڙي. ڀلي جوڙي آ. ائين ڪيو پهلوان جيڪي پويان بيهو ٿا سي ويهي رهندو ته مزو ايندو. ماڻهن جو پهلوان جمالي ۽ پهلوان ببر تمام ڀلو جوڙ آ. مقابلو جاري آ. سخت مقابلو آ. جمالي ۽ پهلوان ببر قبضو ٿيو آ. جمالي ڏاٺو آ بچي پيو ببر قبضو ٿيو آ. بعد مقابلو آ پهلوان سليم جمالي لڳي تاڙي لڳي تاڙي. پپو خان ڳايو ته سر فرما جو ملاکڙي ۾ وري پپو خان ڳائي کي سڀ ڀليڪار ۽ موسٽ welcome چوندا هن علائقي جي تمام معتبر هستي آ پپو خان ڳاهو صاحب پهتو آ ملاکڙي ۾ ان کي ڀليڪار ۽ موسٽ welcome چوندا ملاکڙي اچڻ تي پهلوان مدد علي ٻٻر ۽ پهلوان سليم جمالي جمالي ۽ پهلوان ٻٻر واهه جو مقابلو آ. ادا مولوي هاڻي اڳ ڇڏيو ته ملهه به ڏسن وڏيرا. واهه جو مقابلو قابل ٿيو واه واه ٻٻر واه واه پهلوان ٻٻر واه. نه ٿيڻ ايڪسيڊنٽ جو يڪو ملهه ڪونه ٿو وڙهي پهلوان مير حسن ٻٻرو ۽ پهلوان ٿورو پويان ويهي رهو. واهه جو مقابلو آ ٻٻرو سخت مقابلو آ. تمام ڀلي جوڙي آ. پهلوان ٻنڀرو ۽ پهلوان شيدي. ادا ٿورو ويو سائين ٿورو صرف مير حسن اسان جو جنرل سيڪريٽري آ ۽ اسان جو ڪپتان آ وڏو آ ان جي لاء عزت آهي مهرباني ٿيندي پهلوان جي. سائين اياز شاهه ويٺو آ سيد آ ويهي رهيو آ. واهه جو مقابلو پهلوان ٻنڀرو ۽ شيدي. شيدي ٻٻرو تمام ڀلي جو انعام جو مدد علي ٻٻر کي انعام دوست سو انعام ڏنو آ پاڻ مدد علي ٻٻر کي انعام فقير او فقير. تاڙي وريو صاحب جا لڳي تاڙي لڳي تاڙي ڄڻو اهو. وريو پير بخش خان گاهو جنهن انعام 500 ۽ پاڻ امير آ تڏي جو خان آ پالان ٻٻرو ۽ پالان شيدي. شيدي ۽ ٻٻرو بارا بگر ٻٻرو بچي به شيدي پنهنجو مقابلو وري قابو ٿيو ٿو شيدي کي شيدي قابو ٿيو مريو قابو ٿيو قابو ٿيو هوڏانهن ڀيل ٻڏو پيو آهي هوڏانهن شيدي ٻڏو پيو آهي اڄ رڳو ٻڏ ٻڏ آهي واهه حنيف واسي ابيل شروع آهن واهه واهه ٻٻرا تنهنجي زوري واهه ڀلا شيدي تنهنجا بچڻ. آ شيدي آ ببرا وري قابو چاٺو شيدي جو وري ببري وارو ڪيو بچي ويو شيدي قابو چاٺو آ قابو ٿي ويو واه قابو آ قابو آ مريو آ ادا ويهي رهو ويهي رهو ويهي رهو ويهي رهو واه جو مقابلو آ پر شيدي ببرو واه ببرا ببر ملڻ بچي ويو شيدي شيدي بمبرو سخت مقابلو آ سخت مقابلو واه واه بلن بمبرا تنا ملن واه شيدي لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي. مير حسن بمبرو تمام بهترين پهلوان آ هن ميرپور ۾ ۽ پهلوان علي شير بل سخت مقابلو عبدالقادر چانڊيو بجلي اسماعيل ملڪ. شيدي ضمير شيدي. آيل مهمان کي ڀليڪار ۽ موسٽ welcome ۽ پهلوان مدد کي انعام ڏيو قدر ڪيو پهلوان جو. ۽ ملاح ۽ الائي ٺاهيندا سندرو. پهلوان جو مقابلو جاري آ. فقير حسين فقير گاهو هن ميلي جو مالڪ آ. پهلوان شيدي آ شيدي. واه جو مقابلو. واه شيدي واه. واه شيدي واه. واه شيدي واه. لڳي تاري شيدي ليلا لڳي تاري. گولي چيمبر ۾ شيدي جي. ادا ويهي رهو ويهي رهو. ادا هيڏا توهان کي انهي ڪري چوندو آهيان ڪرسين جي اڳيان نه ويهو. دوست جو پر ڀاء آ. يارن جو يار آ علي شير گاهو. پهلوان شمن هن پهلوان قاسم ڊگهڙ. سائين. سائين ۽ ڊگهڙ. واه جو مقابلو واه واه ڊگهڙ واه واه ڊگهڙ واه. پهلوان جو مقابلو جاري آ پهلوان سخت مقابلو آ. پهلوان جو مقابلو جاري آ. سائين اياز شاھ ۽ پهلوان تمام ڀلو جوڙ آيو 200 بلا راشد علي کٽراڻ تي. حاڪم خاص کے ليي بلا 200 ۽ ضمير شيدي کي نالو شيدي آ چپ چاري ملو ٻڍو آ اڄ آ پنجين مل دسي آ شيدي جاري ڪرو پهلوان سائين اياز ادا سندرو پي سندرو پي ڪين ڪيڏا ڪونه ڪبي سندرو پي سندرو پي بس اڃا ڪٿي ڪونه ڪبي پهلوان سائين ۽ پهلوان راشد علي کٽياڻ کٽياڻ ۽ پهلوان سيد سيد ۽ پهلوان کٽياڻ سخت مقابلو تمام ڀلي جوڙي آ پهلوان جو مقابلو جاري آ پهلوان تمام بهترين جوڙا سائين سائين اياز شاھ انعام جو ضمير. جاچا وارا پاسا پٺا اڌڪ ملڻ بچي ملڻ. پهلوان واهه جو مقابلو. واهه جو مقابلو آ. پهلوان جو مقابلو جاري. واهه پهلوان جو مقابلو جاري آ. آ سيد واهه سيد ۽ پهلوان کچان سائين اياز شاهه ۽ کچان ڀلو جوڙ آ. سخت مقابلو لڳي تاڙي لڳي تاڙي. واھ تمام ڀلو جوڙ آهي ٻار. مهمان گرامي پهچن پيا ملاکڙي ۾ آيل مهمان کي ڀليڪار ۽ موسٽ welcome پهلوان سائين اياز شاھ ۽ پهلوان راشد علي کٽياڻ راشد علي کٽياڻ. گل منير جيڪي وڏيرا اچندا انهن جا نالا مونکي لسٽ ۾ لکي ڏيو. جيڪي وڏيرا امير اچندا ته اسان کي دقت ڪونه ٿيندي. پهلوان جو مقابلو جاري آ. پهلوان سائين سائين اياز شاھ سائين اياز شاھ راشد علي کٽڻ پهتو آ وريو سلمان خان گاهو ان کي ڀليڪار موسٽ welcome وريو سلمان خان گاهو تحصيل فرما ٿي چڪو آ ملاکڙي ۾. سخت مقابلو آ پهلوان. سائين ملڪ ڪري ئي ڪونه شاهه رڳو پيڇو آ. پهلوان جو مقابلو جاري آ پهلوان سائين اياز شاهه ڍول نه هڪڙو. پر سلمان خان کان آئو تشريف فرمائي ملاکڙي ۾ سلمان خان کان آئي ڀليڪار ۽ موسٽ welcome چوندا پهلوان سائين اياز شاهه ۽ راشد علي کچان کچان ۽ پهلوان سيد حنيف عباسي ابل شروع پهلوان مقابلو جاري آ ۽ حاڪم خان خاصخيلي سخت مقابلو آ ڀلو مقابلو واه سيد واه سائين واه واه سائين آيا شاھ واه ڪوڏوي گل مڙي سيد کي انعام واه حسين فقير سيد جو ادب ائين پهلوان جو مقابلو جاري آ. پهلوان جو مقابلو جاري آ. پهلوان سخت مقابلو آ. ڪوڏو مريد ڏکڻ ڪوڏو ڪوڏو ۽ پهلوان مريد ڏکڻ واه واه مريد واه ماري مريد هيڏا پهلوان الائي بيگ ۽ سلام آ شوري کي به سلام آ. شورو بااخلاق پهلوان آ. خان بهادر پهلوان خان من شورو ۽ اسان جو تمام ڀلو دوست آ شورو ۽ ڀلو پهلوان آ. انعام جو سائين کي سائين جو قدر ڪيو پهلوان شيدي. هيڏا پهلوان ملا ۽ پهلوان مري. واه وڏو مقابلو آ. واه ملا واه ملا اوي ملا واه تنهنجي مرضي ادا بس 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 ادا بس الائي ڦاسي ويو قابو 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 بس بس واه ڪو نه ڇڏيندو ملا ٽڪرن هي مڇون ٿا کائن رڳي ڪرڙا زور ويندو. چانڊيو ٻوڙي وڌو اڳي مھل ڀي لڳي پوء مھل مقابلو جاري آ وريو سلمان خان گاھو تشريف فرمائي ملاکڙي ۾ وريو سلمان خان گاھو وريو سلمان خان گاھو تشريف فرمائي فقير حسين فقير گاھو پالان بالم ڀيل ڀيل ۽ پالان چانڊيو سخت مقابلو ڪبوتر ٿورو ويندي واھ ٿورو پنھنجو خيال ڪيو اڳو مل ٽنگ تي نڪري واھ ڀيل ۽ پالان چانڊيو سخت مقابلو نه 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 مل گڏ مل گڏ مل گڏ مل گڏ نه نه ادا نه ويرو واھ ڍولن ملو کڻي ۽ چانڊيو اڳي مل ٻوڙي وڌو پوء مل مقابلو جاري آ. خميسي واپاري خميسو خان مري او وسان گڏ ان جو بل آ 100 پلان نويد بلوچ جو پلان ڪبوتر ڪبوتر فيصلو آ فيصلي وارا پير ڏيکاريو فيصلو آ ڪبوتر ڪي ڏانا تي نه وارا هوشيار ٿي قابو جاؤ قابو قابو مريو مريو قابو آ هوشيار ٿي هوشيار. ادا قابو واه واه اهو جمالي اهو جمالي واه اڄ مري جيڪو لڳي ٿو. ڀيل به ڀلو پهلوان آ مشهور مقبول پهلوان آ بالم واه مير حسن چيو آ ڌڪ موڪل ٺوڪيو ڪجهه زمين وڃي ته خبر پئي پهلوان. جاري ڪريو علي شير مري پهرين جوڙ ۾ پير علي شير مل ٿيا واه بالم آ ڀيل ليگ واه ليگ هلڻ ما آ آ چاچا آ قابو چاچا مريو ليگ هلڻ ما آ آ آ چاچا چانڊيو ۽ ڀيل ڀيل ۽ چانڊيو مقابلو جاري. قابو مريو قابو ٿيو قابو ٿيو قابو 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 آ ادا بس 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 ادا ڇڏيو ڀلا تان پري ٿيو ڀلي ٿڪ ڏي ڀلي ٿڪ ڏي موڪل ٿڪ جي موڪل مير حسن چوڻا ٿڪ جي موڪل واه واه آ آ واه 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 26 مريو بلاسو پهلوان نويد بلوچ ۽ پهلوان خان بن شوري تي بيهي رهو بيهي رهو هٿ ويو هاڻ ويو ويو تياري ڪريو علي شير مري ۽ پکالي غريب آ پکالي کي به انعام ڏيندا. پهلوان سخت مقابلو آ پهلوان شورو ۽ بلوچ. پهلوان خان بن تياري ڪندو بادل وري ٻئي جوڙ ۾ بادل تياري ڪندو پهلوان خان بن شورو ادا پهلوان ٿورو پويان تڪڙ ڇڏيو ائين نه ڪيو پهلوان. پهلوان سخت مقابلو آ پهلوان جو ڀلو مقابلو پهلوان نويد بلوچ ۽ پهلوان ورو وري سلمان خان گاهي جون مهربانيون جنهن نام موڪليو 200 سائين جلال شاهه جو صدقو وري سلمان خان گاهو سلمان خان گاهي جون مهربانيون جنهن نام موڪليو 200 پهلوان جو مقابلو جاري آ سخت مقابلو آ. انعام جو سائين اياز شاهه کي قدر ڪيو بالم ٿي ليو انعام جو پهلوان کي پهلوان خان منشورو حاڪم خان خاص ڪيلي جنهن جا هزار روپيا انعام آهن حاڪم خان خاص ڪيلي بلوچ هي رسن چوندو ائين ته ڪوئي ڪونه گهرائي ٿو ها ڦٿڪو هجي. پهلوان مقابلو جاري آ. هن ٽي جوڙ ۾ چڪور ۽ پهلوان ننڍو بلوچ. ٽي جوڙ ۾ چڪور ۽ بلوچ. سخت مقابلو آ پهلوان خان من شورو. شورو ڀلو جوڙ آ تمام. ڀلو مقابلو آ تمام بهترين جوڙ آ پالا شورو واه واه شورو واه واه بلوچ واه بلوچ جي زوري بچ ۾ شورو انعام جو پالا بگو قدر ڪيو پالا سائين آيا سارو انعام جو پالا واه واه جو مقابلو زمين شيدي کي انعام جو واه جو مقابلو شورو سڀ ٽاپ جا بلن فقير حسين فقير گاهو ميلي جو مالڪ آ ۽ ور سلمان خان گاهو. ۽ ور پير بي خان گاهو علي شير خان گاهو آ جو مقابلو قابو ٿيو مريو قابو آ واه آ بلوچ آ شو واه بلوچ واه بلوچ اهو بلوچ جنهن واه جو ماريو پاران شوري کي واه بلوچ شورو شورو آ ته بلوچ بلوچ انعام جو بالم کي پهلوان علي شير مري ۽ مهمان گرامي پهچي آ پهلوان هاڻ ٿورو ملاکڙي تي ڪنٽرول ڪيو گاهه پهچي آ علي شير خان گاهو ۽ وڏو پير به کان پهلوان هاڻ ويو ٻه جوڙ وڙهو ۽ جنهن مهل کي سڏ ٿئي سو اچي. گل مند خاصخيلي مهرباني جنهن 200 انعام ڏنو آهي ٻالم کي. گل مند خاصخيلي، پهلوان علي شير مري، غلام قادر ڊکڻ. آيل مهمان کي ڀليڪار موسٽ welcome ۽ ڳاهه اميرن تڏي جا خانن. ادا پهلوان واه. گلمن خاصخيلي 200 بالم به لڳي 200 منهنجي لاء مهربانيون گلمن خاصخيليون پهلوان ماريو قاسم پهلوان علي شير. ۽ هميشه 1000 روپيا آگاهن جا انعام هوندا آهن ۽ ٻئي مزي سان مذاڪرو ننڍو بلوچ. پهلاج باگڙي مهرباني جنهن چتر مري لاء 100 انعام موڪليو آ. پهلاج باگڙي بلا ننڍو بلوچ هو بادل مري واهه جو مقابلو آ سخت مقابلو آ بلوچ. پهلوان تمام ڀلو جوڙ واه. اهو بلن ماريو بادل مري بادل مري ماريو گاهه اميرن حسين فقير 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 حسين کي منهنجو عرض آ بلن ماريو ادا بس چڪور چڪور بس چڪور. پرديسي آ پرديسي کي حڪم جي بلا سمال مگڙو ڍولن پهلوان ٿورو ڪنٽرول ڪيو ملاکڙي تي مل تان پورائو هرو ڀرو تڪڙ ڪري ملاکڙو نه خراب ڪيو امير پهتا واه ماريو پهلوان بجلي اسماعيل مڱريو ماريو بجلي اسماعيل. پهلوان جت واحد جت ۽ پهلوان رسولو ملاڻو ادا ٿورا پوئتي مهمان گرامي تشريف فرما ٿيا ادا ڇا ٿو ڪرين. پهلوان رسول بخش ملاڻو ۽ ٻيو پهلوان واهه جت جنهن واهه جو ماريو پهلوان الاهي بخش مري ۽ پهلوان ملاح هيڏانهن سائين اياز شاهه ۽ پهلوان راشد علي کٽياڻ ان کان پوء تياري ڪندو ضلعي سانگهڙ جو جنرل سيڪريٽري پهلوان مير حسن ڀنڀرو. پهلوان الاهي بخش مري ۽ پهلوان ملاح، هيڏانهن پهلوان سائين اياز شاهه ڪراچي ۽ پهلوان راشد علي کٽياڻ، پهلوان ملاح ۽ پهلوان الاهي بخش مري. ادا ڇا آهي؟ رضا ڪي تنهنجو ڇا ٿو ٿئي؟ ڪو رضا ڪ. ادا هيڏا فقير او فقير هيڏا ملان. ڪر سنڌي چاٺا وارا ها بلوچ ڏنو چي ٿو ملڪ جو ها رضا ڪيو ڀاٽيو. اشيد نه اسان کي ته ڀلي ڌڪ ڏي پر مل سنڌي ڏي ۽ خدارا فقير هو هو فقير هو فقير فقير اهڙا ڏن ڪيو توهان کي قسم آ پنهنجي مرشد جو هي امير ويٺا آهن ۽ پوليس انتظاميا کي حسين فقير ڳاهو ملن جو جمعدار الله بخش بگٽي لا انهي لاء انعام انهي جي لاء انعام ۽ محمد بر استادن سان منهنجو جهيڙو نه آهي استاد منهنجا وڏا آهن پهلوان الاهي بخش مري الاهي بخش مري ۽ پهلوان باء جو مقابلو آهي پهلوان الاهي بخش مري ۽ پهلوان ملاح انشاء الله فيصلو ٿيندو ٻئي ڀلا پهلوان آهن آ مري مرسي ڪر مري واه. تنهنجي مرضي هاڻ هاڻ تنهنجي مرضي تنهنجي مرضي واه واه بلا واه بلا اهو بلا جي ٻئي ملو مري کي ٻوڙي جو دلبر خان ٻاهر ۽ خانن خان گائو آيل مهمان سڀن کي ڀليڪار ۽ موسٽ welcome پهلوان خاد خدا به خاص ڪيدي خدا به شيدي خدا به شيدي ادا ويهي رهو هاڻ پهلوان هاڻ ويهي رهو پهلوان هاڻ ويهي رهو الله بلڪه تو انعام ورتو الله بلڪه فنن توکي فقير سڏي پيو فقير حسين فقير 500 بلا خدا به واه ڪبوتر پهلوان ائين نه ڪيو هاڻ ملاکڙو تمام ڀلو مقابلو آ پهلوان خدا مريد مريد ڏورائون ڏن پهريون ملو ڪونجون مددار مدد پوء ٿي تنهنجي پهچ ميدان تي اڃا پويون ملو ڪونجون ادا ويو هٿ ڪرو علي شير ۽ پهلوان مقابلو ڪندا شمن رکڻ پهلوان خدا بخشي the خدا جي رائونڊ ڪندا آهيون وري تان مل پهلوان سخت مقابلو آ واه شيدي پهلوان گهمائي ويو ادا پويان ويو پهلوان پويان ويو ڀلو مقابلو آ پهلوان جو مقابلو جاري آ ادا نه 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 هيڏا سو وو سو هيڏا سو ادا هيڏا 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 هو هو سو ڇا آهي اهو ڪو طريقو هيڏا هو شيدي آ هو رحيم جو پٽ آ ائين ڪون ٿيندو ادا هي مالڪ مڙ پوندو آ ته مل وڙو ته صحيح وڙو ائين نه ڪيو. ڀلي ڳالهه ٻڌو. هلو. رياض خان گاهو تشريف فرما ملاکڙي ۾. جهانگير خان گاهو صاحب ۽ بابر خان مهر، شاهد خان گاهو ۽ وڏو اظهر خان گاهو ۽ دلبر خان مهر ۽ خانان خان گاهو تشريف فرمان ملاکڙي ۾ ڳاهن کي ڀليڪار موسٽ welcome. پهلوان شيدي شيدي ۽ پهلوان خدا بخش شيدي. تمام ڀلو ها ٻه جوڙو ٻڍو امير ويٺا آهن ۽ پنهنجي پر شيدي فيصلو ها ها شيدي شيدي خانداني پهلوان واه واه جو مقابلو پهلوان جو مقابلو جاري آ قابو ٿا ٿو آ انعام جو بالم کي قدر کي پهلوان جو قابو ٿا ٿو مريو مريو. ٿورا بک جا مرن مائٽ ٽيڙي اسان.